قوپوز اؤیرنجیلری بو جلسه‌ده بیر آیری تصنیفین آموزشینی باشلاییریق. بو تصنیف شور دستگاهیندادیر، آی ایشیغیندا آدیندا. آز سیملرین کؤکو دی بمولدور تیونر حرفینده. اورتا سیم ده دی بمولدور. منتها ائلیه بیلسک، به صورت زیر بمول اولاجاق اورتا سیملر. اوست سیملریمیز دی حرفینی گؤستریر. اول جلسه‌سینی باشلایاق آموزشینه. بو جلسه آهنگین، در واقع، مقدمه‌سیدیر. اول و ایکینجی میزان. بیر دنه بیرینجی بارماغینین لا پرده‌سینده مضراب ووروب، ائلیه بیلسک سیمی دارتاجاق ایچری طرفه، دوباره قئیترک یئرینه. بو حالت. بو حالت. لا کی ووردوق، ایکی دنه پشت سر هم اورتا سیمه ر ووراجاق. سریع حالتده. بو حالت. پس لا، ر، ر. ادامه‌سینده اورتا سیمه اوچ دنه یئنه راست مضراب. مضرابلار به صورت مساوی و آرام وورولاجاق. یعنی سرعتلری چوخ اولمایاجاق. بو حالت. ر، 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 مساوی حالت. پس اولدو بو ایکی میزان. لا، ر، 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 ر. بو حالت. ایکینجی میزانا کئچک. یئنه همان حالت مضرابلار اولاجاق. منتها اول نوتوموز فقط لا عوضینه سی بمولدا ووراجاق. پس سی بمولدا همان بیر مضراب ووروروق. ائلیه بیلسک سیمی دارتیریق.